دوكتور، ئەمدى مۇشۇ خىتاينىڭكى، ئەلۋەتتە، بۇ نوپۇس كىرىزىسىغا ئۇچراۋاتقانلىقىمۇ ھازىر كۆپ تىلغا ئېلىنىدىغان بولدى. خىتاي بۇنى يېرىم ئەسىرچە رەھىمسىزلەرچە ئۆزىنىڭ خەلقىگىمۇ ئىجرا قىلغان بۇ بىر بالا بولۇش مەسىلىسىنى ھازىر ئۆزىنىڭ خىتايلىرىغا ئەمدى پات-پات خەۋەرلىرىدە چىقىپ، ھەتتا خىتاينىڭ خەۋەرلىرىدە خۇددى بىزنىڭ ۋەتەندە شۇ پىلانلىق تۇغۇت ئاپىشاركىلىرىنىڭ ئۆيمۇ ئۆي كىرىپ خەلقىمىزنى يىللاردىن بۇيان قاقشاتقىنىدەك، ئەمدى بۇ تۇغىسەن دەپ، بۇ ئاللىبۇرۇن بۈگۈنكى يېڭى چوڭ بولغان خىتايلارمۇ پەرزەنتلىك بولۇشنى خالىمايدىغان، ئانداق بولۇپ قالغان خىتايلارغا مەجبۇرلاپ، خىتايلارمۇ ئۆزىنىڭكى ھاكىمىيىتىگە قارشى چىقىپ، نېمانداق كۆزۈمگە كىرىۋالىسەن دەۋاتقان ئۇچۇر بىر تەرەپتە خىتاينىڭ ئىچىدە بار. يەنە بىر تەرەپ قارىسىڭىز، بىزنىڭ ۋەتەندە بۇ يولغا قويۇۋاتقان بۇ يېڭى سىياسەت تېخى ۋەتەنگە بارغىنى يوق. ۋەتەندە يەنە شۇ، ئاشۇ يېزا، پۈتۈن ۋەتىنىمىزنىڭ ئۇ يەر بۇ يەردىن چىقىۋاتقان سىنىغا قارىسىڭىز، يەنە ئاھالىنىڭ ئۇنىڭ بۇنىڭ كىرىۋاتقان ئاپىشاركىلىرى، ئۇنىڭ يېنىدا يەنە پىلانلىق تۇغۇتنىڭكى خوتۇنىمۇ بىللە چۆگىلەپ يۈرىدىغان گەپ ئەمدى. بۇ نومۇسسىزلىقنى، يەنى بۇنى قانداق يۈرگۈزمەكچى خىتاي ئەمدى؟ ھەم بۇ مۇشۇ مەجبۇرىي تۇغۇت مەسىلىسىدە، خىتاينىڭ نوپۇس قېرىلىشىپ كېتىپ مۇنداق مەسىلىسىدە بۇنى غەلىبە قىلالامدۇ خىتاي بۇ سىياسەتنى؟ ھەممە ئىككى خىل سىياسەت يۈرگۈزۈپ، بىزنىڭ ۋەتەندە بۇنداق تۇغۇشقا ئەركىنلىك قويۇۋەتتۇق دېگەن نەرسىنى چىقارماسلىقى مەسىلەن. بۇ كوممۇنىست پارتىيىسى، خىتاي كوممۇنىست پارتىيىسى ھەر قانداق ئىشنى قىلسا، خاتا ئىشنى قىلسىمۇ توغرا دەپ چۈشەندۈرىدۇ. نوپۇسنى چەكلىگەنلەرمۇ مۇشۇلار. نوپۇسنى چەكلىمەيمىز دېگەنلەرمۇ مۇشۇلار. قارنى ئاق دېگەنلەرمۇ مۇشۇلار. ئاقنى قارا دېگەنلەرمۇ مۇشۇلار. يەنى بۇلاردا بىر ھەقىقەت مەسىلىسى يوق. مەنتىقلىق دېگەن مەسىلە يوق. بار نەرسە كوممۇنىست پارتىيە بىلەن خىتاينى باشقۇرۇش. بۇ بۇلارنىڭكى مەنپەئەتى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى ئىچىدىمۇ بىر نوپۇس ئازالتىش 1980لەردە باشلىغان بىر سىياسەتنى باشلىغان. ئەمما بۇ 2000-يىلغا كەلگەن چاغدا بۇ نوپۇسنىڭكى ياراتقان خەۋپلەر ئاستا-ئاستا ئوتتۇرىغا چىقىش باشلىدى. ئۇنىڭدىن كېيىن 2010لاردىن كېيىن خىتايلار بۇنى ئۆزگەرتمىسەك بولمايدىكەن دېگەن يەرگە كەلدى. يەنى بۇ 20-40 يىل ئارىسىدا نۇرغۇن، نېمە، بۇنى ئىككى ئەۋلاد دەپ ھېسابلىغان تەقدىردە، يەنى ئىككى ئەۋلاد نوپۇس يوق دېگەن گەپ. بۇ ھەم خىتايدىمۇ شۇنداق بولدى، شەرقىي تۈركىستاندىمۇ شۇنداق بولدى، يەنى ئۇيغۇرلاردىمۇ شۇنداق بولدى. ئۇيغۇرلارنىڭكى نوپۇسى ئاز بولغاندىن كېيىن، بۇ چەكلەشنىڭ بەرگەن زىيىنى خىتايغا قارىغان چاغدا تېخىمۇ كۆپ. يەنى زىيان جەھەتتىن قارىغان چاغدا. خىتاي قانداقلا بولمىسۇن، نوپۇس كۆپ بولغاندىن كېيىن، ئۇلار 1% تۇغۇشنىڭكى پىرسەنتى 1% ئاشتى دېسە، كۆپەيدى دېسە، بەلكى 1 مىليون ئادەم بولسا، شەرقىي تۈركىستاندا 1% نوپۇس كۆپەيدى دېگەن ۋاقتىدا بەلكى نەچچە يۈز مىڭ بولۇشى مۇمكىن. يەنى ئوخشىمايدۇ بۇنى. خوش. شۇنىڭغا بۇ ھازىر خىتاي بۇنىڭكى زىيىنىنى كۆرۈۋاتىدۇ. چۈنكى ھازىر بىر بالا، مىسالغا توي قىلدى دەيلى، ئەر-ئايال ئىككىسى تۆت چوڭنى باقىدۇ. يەنى تاپقان تاپاۋىتىنى تۆتكە بۆلۈشكە توغرا كېلىدۇ. بۇرۇن ئىككىگە بۆلگەن بولسا، ھازىر تۆتكە بۆلىدۇ. يەنى دەيلىكى، پۇل ئوخشاش دەيلى. مىسالغا، ھەر ئايدا 100 كوي تاپىدۇ دەيلى. ئەمما بۇنى تۆتكە بۆلگەن ۋاقتىدا ئۇ پۇلنىڭكى ھېلىقى مىقدارى، قىممىتى ئازىيىدۇ يەنى. خوش. ھەمدە بۇ قېرىلىق نوپۇس كۆپىيىۋاتىدۇ. بۇ قېرىلىق نوپۇسنى باقمىسا بولمايدۇ. مۇشۇلارغا بېرىدىغان پېنسىيە پۇلىنىمۇ كولاپ بەرمەي، ئاشۇنداق قىلىپ كېتىۋاتىدۇ. بۇلارغا بېرىدىغان مۇشۇ سېھىيە، ساغلاملىق ئۈچۈن بەرگەن پۇللارنىمۇ ئېلىپ خەجلەۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىقتىسادنىڭ تەرەققىياتى ئاستىلىغاچقا، ئىقتىسادمۇ ناچارلاشتى، خاتا سىياسەت بىلەن. ئىشسىزلىك كۆپىيىۋاتىدۇ. ئىشسىزلىك كۆپىنچە مۇشۇ ياشلاردا بولۇۋاتىدۇ. ياشلار دەيدۇ، بۇ ئىشمۇ بولمىغاندىن كېيىن بۇ قىيىنچىلىقتا ياشاپ نېمە ئىش قىلىمەن؟ ئاتا-ئانام مېنى باقسۇن، ئۆيدە ياتىمەن، قوپمايمەن. ياكى ستارباكسىغا بېرىۋېلىپ، بىر نېمە، ئىستاكان، نېمە، چاي ئېلىپ ياكى بۇ قەھۋە ئېلىپ، ئەتىگەندىن ئاخشامغىچە كومپيۇتېرنى ئېچىۋېلىپ ئەشەدە ۋاقىت ئۆتكۈزىدۇ. يەنى ئىش قىلمايدۇ دېگەن گەپ. بۇلار، بۇنى خىتايلار تاڭپىڭ دەپ بىر گەپنى تېپىپتۇ. تاڭپىڭ دېگىنى ھېلىقى يەردە يېتىۋېلىپ تۈپتۈز بولۇۋېلىش. يەنى ئىش قىلمايمەن دېگەن گەپ. خوش. بەزىلىرى بۇ خىل ياشلارنى نېيجۈەن دەپ ئىسىم بېرىپتۇ. نېيجۈەن دېگىنى ئىچىگە قاراپ ھېلىقى دۈگلەتمەك. يەنى مەن تېشىغا يېيىلىش ئەمەس، ئىچىگە قاراپ ھېلىقى تۈگۈلۈپ كېتىپ بارىمەن. يەنى يەنە ئىش قىلمايمەن دېگەن. خوش، خوش. خىتاينىڭكى ئىشى چاتاق ھازىر. بىر جەھەتتە بۇ تەشۋىق قىلىش ئۈچۈن سىياسىي بەزى تەدبىرلەرنى ئېلىشقا تىرىشىۋاتىدۇ. بىر جەھەتتىن ئىقتىسادنى جانلاندۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. چۈنكى بۇ ئىش ئىمكانى كۆپەيسە، ياشلار بىر ئىشقا كىرسە دەيدىغان. پەقەت مۇنداق بىر ئەھۋال بار. مىسالغا بىز بىر چىنە قاچا چېقىلىپ كەتسىمۇ، مىڭ ياماپ قويساقمۇ دەز قالىدۇ. خوش. مىسالغا بىر كېسەل بولۇپ قالساق، بىر ئەپرەس بولۇپ قالساق، مىڭ ساقايدۇق دېگەن بىلەن ئۇنىڭكى بىر دەز قالىدۇ. توغرا. شۇنىڭغا بىر ئىقتىساد يارا ئالغان چاغدا ئۇنى مىڭ ياخشى تۈزەتسەڭمۇ، ئۇنىڭكى ھېلىقى دەز كەتكەن يەرلەر ئەمدى بۇنىڭدىن كېيىن ساقايمايدۇ. يەنى قالىدۇ. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى 12% تېزلىق بىلەن ئىقتىسادىي تەرەققىياتى دەۋرى تۈگىدى ئەمدى. ئەمدى شۇ 3%، 5% ئارىسىدا داۋام قىلىدۇ. خېلى بىر ئۇزۇن. ئەۋەل مەن دېدىم، ئىككى ئەۋلاد ئۆتتى. بۇنىڭدىن كېيىن خىتاينىڭكى نوپۇسىنىڭ ئوڭشىلىشى، ئىقتىسادنىڭكى ئاشۇ بۇرۇنقى 6%مۇ دەپ قويايلى، شۇ 6% تېزلىق بىلەن تەرەققىي قىلىشى، بۇمۇ ئىككى ئەۋلادتىن كېيىن بولۇشى مۇمكىن. ئەگەردە خاتا ئىش قىلمىسا، داۋاملىق توغرا سىياسەتنى ئېلىپ بارسا. ئەمما بۈگۈنكى خىتاينىڭ ھاكىمىيىتىندە خاتا ئىش قىلمايدۇ دېگىلى بولمايدۇ. چۈنكى بۇ خاتالىقنى بەك جىق كۆردۇق كېيىنكى مۇشۇ 10 يىلدا خىتاينىڭ. مۇشۇ خىتاينىڭ مۇشۇ كۈنگە چۈشۈپ قېلىشىمۇ ئاشۇ خىتايلارنىڭكى، كوممۇنىست پارتىيىنىڭكى قىلغان خاتالارنىڭ نەتىجىسى بۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن خىتاي بەلكى ھېلىقى ئۇچۇپ ماڭىدىغان دەۋرنى ياشىيالمايدۇ، ئەمما ئۆزىنىڭ جېنىنى باقالايدىغان ۋە بۇ دىپلوماسىي جەھەتتە تېخى باشقا دۆلەتلەر بىلەن مۇناسىۋەتنى ياخشى قىلالىسا تېخى، ھازىرقى مەن دېگەن ئۆزىنىڭ جېنىنى بېقىپ، يەنىلا شۇنداق مەن بىر چوڭ دۆلەت دەپ ياشايدۇ. بۇ يەردە چوڭ دۆلەت بىلەن قۇدرەتلىك دۆلەت، بۇ ئىككى ئۇقۇم بۇ. چوڭ دۆلەت دېگىنىمىز ئەمدى نوپۇسى كۆپ، زېمىنى كۆپ، بۇ ئىشلەپچىقىرىش نىسبەتەن كۆپ. ئەمما دۇنيادا تەسىر كۈچى بولمىغان بىر دۆلەتنى قۇدرەتلىك دۆلەت دېمەيمىز ئەمدى. خىتاينىڭ قۇدرەتلىك دۆلەت بولۇشى ئۈچۈن خېلى يىلغىچە تىرىشماق لازىم، خاتا قىلماسلىق لازىم. ئەمما بۇ مۇمكىن ئەمەس. شۇنىڭغا خىتاينىڭكى ئەھۋالى بەلكى بىر رەئىس ئۆزگەرگەن چاغدا سىياسەت ئۆزگەرسە قانداق بولىدىكى، ئەمدى بىلمەيمەن. بۇنىڭدىن كېيىن خىتاي قانداق، چۈنكى قايسى خىتاي كېلىدۇ، قانداق بولىدۇ، كۆرمىدۇقمۇ قانچىلىغانلىرىنى، يەنى بىر-بىرسىدىن بەتتەر بولغاندا. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن خىتاي لىدەرلىرى ناچار بولۇپ قالسا، خىتاي ئەمدى ئەبەقى دېگەن ۋەزىيەتلەر ئۆزگەرمەيدۇ ئەمدى. ئۆز ۋاقتىدا مۇشۇ مانچۇرلارنىڭكى پادىشاھسى چيەنلۇڭنىڭ ۋاقتى بار. چيەنلۇڭنىڭ ۋاقىتلىرى. يەنى 1700نىڭكى ئاخىرلىرىغا كەلگەن چاغدا، مانچۇر دۆلىتىنىڭكى ئەڭ ھېلىقى قۇدرەتلىك ۋاقتى. ئەڭ كۈچلۈك زىرۋە چوققىسىدا بولغان. چۈنكى دۇنيا ئىقتىسادىي كۈچنىڭ 30%، 34نى تەشكىل قىلاتتى. يەنى دۇنيادا مۇشۇ 30%دەك تەشكىل قىلالايدىغان دۆلەت يوقتى ئۇ ۋاقتىدا. يەنى شۇ ۋاقىتلاردا ئەنگلىيە دۇنيانىڭ ئەڭ قۇدرەتلىك دۆلەتنىڭ بىرى ئىدى. ئۇمۇ 10% نەچچە تېخى. شۇنداق تۇرۇقلۇق، ئاشۇ چيەنلۇڭ بىلەن باشلاپ، پادىشاھ چيەنلۇڭ بىلەن مانچۇ ھاكىمىيىتى قۇدرەتلىك ۋاقتىنى تۈگەتكەن بولىدۇ. ۋە چوققىسىدىن نەگە قاراپ ماڭدى؟ تۆۋەنگە قاراپ ماڭدى. ئەلۋەتتە. ۋە مانچۇ دۆلىتىنىڭكى چۆكۈشى باشلايدۇ. يەنە بۇ شى جىنپىڭنىڭكى كېلىشى بىلەن خىتاينىڭكى ئىقتىساد كۈچىنىڭكى چوققىسىمۇ ئەمەسمۇ، ئۇنى بىلمەيمىز. ئەگەر شى جىنپىڭنىڭ كەلگەن ۋاقىتلاردا خىتاي ئۆزىنىڭكى ھېلىقى قۇدرەتلىك چوققىسىدا ياشىغان بولسا، بۇنىڭدىن كېيىن شۇ تۆۋەنگە قاراپ ماڭدى ئەمدى. تۆۋەنگە قارىماسلىق ئۈچۈن تارىخىي تەجرىبە ساۋاقنى ئالىدىغان بولسا، ئىسلاھات قىلىش لازىم. يەنى رېفورم قىلىش لازىم. ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىنمۇ كۈچلۈكرەك ئىننوۋاتسىيون، ئىننوۋەيشن قىلىش لازىم. ئەمما مۇنداق بىر ئەھۋال بار. خىتايدا ئىسلاھاتنى ئېلىپ بارساڭ، كوممۇنىست پارتىيە يوقىلىدۇ. ئىسلاھات ئېلىپ بارمىساڭ، خىتاي دېگەن دۆلەت يوقىلىدۇ. مۇشۇنداق بىر ئارىلىقتا قېلىپ قالغان بىر خىتاي بار. شۇنىڭغا خىتاي، بۇنىڭدىن كېيىنكى خىتاي لىدەرلىرىنىڭكى قانداق سىياسەت ئېلىپ بارىدىغانلىقى ناھايىتى مۇھىم. ئەگەردە خاتا سىياسەتنى ئېلىپ بارسا، شۇ تۆۋەن قاراپ ماڭىدۇ. ئەگەردە توغرا بىر سىياسەتنى ئېلىپ ماڭسا، مىسالىغا دېڭ شياۋپىڭنىڭ ۋاقتىدىمۇ خىتاي مۇشۇ نېمە، ئىقتىسادى ئاشۇ نۆلگە ئۇرۇلۇپ قالغاندا ئەمدى. شۇ يەردىن قۇتقۇزۇپ چىقتى، خىتاينى خىتاي قىلدى. خوش. يەنى مانداق لىدەرلەر چىقىپ قالسا قۇتۇلىدۇ، چىقماي قالسا خىتاينىڭكى ئاقىۋىتى بەك ياخشى بولمايدۇ. تارىختىمۇ كۆردۇق يەنى. خوش، خوش. چۈگۈلۈش جەريانىدا خىتايلار بىر-بىرسىنى ئۆلتۈرىدىغان، بىر-بىرسىنى يەيدىغان، ئاشۇنداق بىر-بىرسىگە قارىمايدىغان، ياردەمسەۋەر دېگەن، سۆيەر دېگەن نەرسە يوق يەنى. توغرا. ئۇ دەۋرگە كىرىپ قالسا، خىتاي نوپۇسى تېخىمۇ ئازىلىدۇ ۋاقتىدا. خوش. توغرا دەيسىز. ھالاكىتى تېز بولسۇن بۇ دۇنياغا ئاپەت بولغانلارنىڭ دەيلى. خوش، ئەمدى مۇشۇ تايلاندتىكى ئۇيغۇرلىرىمىزنىڭ مەسىلىسىگە كېلەيلى. ئەلۋەتتە، بۇ پۈتۈن دۇنيادىكى خەلقىمىز يېقىندىن كۆزىتىپ كېلىۋاتقان مەسىلە. بۇلارنىڭ شۇ قايتۇرۇلىدىكەن، قايتۇرۇلمايدىكەن دېگەن ئاشۇ تۈرمىدىن چىققان شۇ خەت بىلەن بىللە پۈتۈن دۇنيادىكى ھەم تەشكىلاتلىرىمىز، ھەم نۇرغۇن نوپۇزلۇق كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، ھەتتا دۆلەت پارلامېنت ئەزالىرى ئامېرىكىدىن تارتىپ فرانسىيەگىچە بۇ قايتۇرماسلىق ھەققىدە نۇرغۇن چاقىرىقلارنى قىلدى. تايلاند باش مىنىستىرى خىتاينى 4 كۈنلۈك زىيارەت قىلغان جەريانىدىمۇ بۇ چاقىرىقلار داۋام قىلدى. ئەمدى بۇ 10 يىلدىن ئارتۇق ۋاقىتتىن بۇيان تۇتۇپ تۇرۇلۇۋاتقان بۇ قېرىنداشلىرىمىز مەسىلىسى نەگە بارماقچى؟ سىز بۇنى خىتاينىڭ ئىچكى ئاخباراتلىرىدىن نېمىلەر دېيىلىۋاتىدۇ بۇ ھەقتە؟ تايلاندتا ئايرىلىرى ھەرقانچە بۇ بېسىم سەۋەبلىك بىز قايتۇرمايمىز دېگەن بولسىمۇ، قاچانغىچە تۇتۇپ تۇرۇلماقچى بۇلار ئەمدى؟ بۇ مەسىلە ھەققىدىكى پىكرىڭىزنى ئاڭلىساق. ئەمدى خىتاينىڭكى رەسمىي مەتبۇئاتلاردا بۇ ھەقتە جىق مەلۇمات يوق. تاشقى ئىشلار مىنىستىرلىقى سۆزچىسىنىڭكى بىر قىسىم گەپلەر بار. يەنى ئۆزىنىڭكى پوزىتسىيەسىنى، ئۆزىنىڭكى چۈشەنچە، كۆز قاراشلىرىنى بايان قىلغان بىر ئەھۋال بار. يەنى ئۇيغۇرلارنى ئېلىپ ئەكېلىمىز ياكى ئالمايمىز دېگەن بىر گەپنى قىلغىنى يوق ئەمدى. ئەمما خىتاينىڭكى سوتسىيال مېدىيادا ئەمدى بۇ ئۇيغۇرلارنى ئەكېلىپ بىر ئەدىۋىنى بىر كۆرسىتەيلى، ھەم ئىچىدىكى ئۇيغۇرلارغا بىر قورقۇتۇشلۇق بولىدۇ، ھېلىقى خورۇزنى ئۆلتۈرۈپ، مايمۇننى قورقۇتقىلى بولىدۇ. ھەم چەت ئەلدىكى بۇ ئۆزىنى بىلمەيدىغان ئۇيغۇرلارغىمۇ بىر ئاگاھلاندۇرۇش بولىدۇ دەيدىغانلار بار. بۇلار پۇقرا خەقلەرنىڭكى، ھېلىقى خىتاي مىللەتچىلەرنىڭكى دەۋاتقان گەپ سۆزلىرى. خوش. ئەمدى تايلاندقا كەلسەك، تايلاند بۇ ئۇيغۇرلارنى يا باشقىلىرىغا بېرەلمەيۋاتىدۇ، يا ئۆزى بۇ بىر تەرەپ قىلالمايۋاتىدۇ ئۆزىنىڭ قانۇنلىرىغا قارىغاندا. يەنى بۇلارغا بىر چىقىش يولىمۇ بەرمەيۋاتىدۇ. بۇ تايلاند چالا بولسىمۇ بىر دېموكراتىيە بىر دۆلەت، ئەمما ھەربىيلەرمۇ كۈچلۈك ئۇ يەردە. پادىشاھ ئائىلىسىمۇ كۈچلۈك. ئەمما شۇنداق تۇرۇقلۇق غەرب بىلەن بۇ ئامېرىكا بىلەن، ياۋروپا بىلەن مۇناسىۋەتلىرى بەك قويۇق ئەمەس. ۋە تايلاندنىڭكى تەرەققىياتى كۆپرەك مۇشۇ خىتاينىڭكى تەرەققىياتى، بازار تەرەققىياتى بىلەن باغلانغان. شۇنىڭغا بۇ خىتاي بىلەن مۇناسىۋەتنى يېقىن قىلىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى ئىقتىسادىنى جانلاندۇرۇش، شۇنداقلا جەمئىيەت مۇقىملىقىنى بۇ ئىقتىساد كۈچى بىلەن قوغداپ قېلىش ۋە يۈكسىلىۋاتقان خىتايغا دۈشمەن بولۇشنىڭ يېرىگە، خىتاينىڭكى بىر دوستى، تىرناق ئىچىدە، بولايلى دېگەن بىر سىياسەتنىمۇ ئېلىپ بېرىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ تايلاندتىكى بۇ ئۇيغۇرلارنىڭكى ئاقىۋىتى بىراز، نېمە، مۈجمەل ھازىر. بۇ باشقا دەۋلەتلەر، بەزى دەۋلەتلەر ئۆز ۋاقتىدا ئالىمىز دەپ كېيىن تىيىنىۋالغان ئەھۋاللار بولدى. بايا دېگەندەك، بۇلار تېررورىست. ئاپىرىۋالساڭ، بۇلار دەۋلىتىڭدە تېررور پائالىيەت قىلىدۇ دېگەندەك تەشۋىقلارنىمۇ قىلدى ئۆز ۋاقتىدا. شۇنىڭغا بۇ بىر جەھەتتىن بىر دەۋلەت تېپىش لازىم، ئۇ دەۋلەت ئۈستىگە ئېلىش لازىم. بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىمۇ نەچچە يىلدىن بېرى تىرىشىپ كېلىۋاتىدۇ، ئەمما مۇۋاپىق دەۋلەتكە يولىيالمايۋاتىدۇ. ھەمدە بۇ تايلاندتىكى مۇسۇلمان جامائىتى ۋە ئىنسان ھەقلىرى تەشكىلاتىمۇ بۇ ئۇيغۇرلارغا كۆڭۈل بۆلۈشكە تىرىشىۋاتىدۇ، ئەمما كۈچى ئاجىز بولغاچقا يېتەرسىز قېلىۋاتىدۇ. بۇنداق بىر پەيتتە يېڭى بىر يولنى ئىزدەشكە توغرا كېلىدۇ. يەنى بۇ قېرىنداشلارنى چوقۇم باشقا بىر دەۋلەتكە يۆتكەشكە توغرا كېلىدۇ. ھەمدە بۇ تايلاند دېگەن بۇ دەۋلەت ئون نەچچە يىلدىن بېرى، 11، 12 يىلدىن بېرى بۇلارنى تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. بەزەن خەۋەر چىققان ۋاقتىدا خەلقئارانىڭكى بېسىمىغىمۇ ئۇچراۋاتىدۇ. بۇدامۇ شەرقىي تۈركىستانلىقلار نۇرغۇن يەرلەردە نامايىش قىلدى. بۇلار بېسىم ئىشلەتتى. بۇلارنىڭكى چەت ئەلدە تۇراقلىق بولغان باش ئەلچى بولسۇن، كونسۇل بولسۇن، بۇلار بىلەنمۇ كۆرۈشتى. ئۇلارغىمۇ بىر بېسىم بولىدۇ-دە. بۇ پۈتۈن بۇ ئۇچۇرلار ھەممىسى يىغىلىپ تايلاند ھۆكۈمىتىگە يېتىپ بارىدۇ. شۇنىڭغا تايلاند ھۆكۈمىتىمۇ، مەن ئاشۇنداق ئويلايمەن، مۇشۇ مەسىلىنى بىر تەرەپ قىلىۋەتسەك قۇتۇلساق، ھەم خىتاينىڭكى بىر تەلىپى بېسىمىگە قارشى قۇتۇلغان بولىمىز، ھەم خەلقئارانىڭكى بېسىمىدىن قۇتۇلىمىز. شۇنىڭغا بۇ ئۇلارمۇ شۇ ئويلاۋاتىدۇ دەپ ئويلايمەن، يەنى بىر تەرەپ قىلىۋەتسەك دەپ. بۇ يەردە بىر قانچە تاللاش بار، يەنى تايلاند ھۆكۈمىتى ئۈچۈن. خوش. بىرسى مۇشۇ ئون نەچچە يىل ئۆتۈپ كەتتى، بۇلارنىڭكى جىنايىتى بۇ يەردە تۇتۇپ تۇرغان يەردە ئۆتكۈزۈپ بولدى دەپ بىر قارار چىقارسا، يەنى بۇلارنى ئەركىنلىككە چىقىرىش، يەنى تايلاندنىڭ ئىچىدە، تايلاندنىڭكى پۇقراسى بولىمەن دېسە پۇقرا بولسۇن، بولمىسا چەت ئەل چىقىپ كېتىمەن دېسە چەت ئەل چىقىپ كەتسۇن دەپ بىر يولنى تېپىش. ئىككىنچىسى، بۇ چەت ئەل، چەت دەۋلەتلەرگە يوللاپ بېرىش، بىرلەشمىش مىللەتلەر، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتى بىلەن زىچ ھەمكارلىق قىلغان شارائىتتا. بۇ ئۈچىنچىسى بولسا خىتايغا تاپشۇرۇۋېتىش. خىتايغا تاپشۇرسا، قىسقا بىر ۋاقىتتا خەلقئارادىن كەلگەن بېسىملار بولىدۇ، غەربلەر تەنقىد قىلىدۇ، ئۇيغۇرلار تەنقىد قىلىدۇ. بۇ بىر مەزگىلدىن كېيىن باشقا دۇنيانىڭ باشقا بىر كۈن تەرتىپى كېلىپ قېلىپ، بۇ مەسىلىمۇ كۈن تەرتىپتىن چۈشۈپ قالىدىغان ئەھۋال بولىدۇ. يەنى ئۇزۇن يىلدىن بېرى ئاغرىغىچە قىسقا بىر ئىككى كۈن ئاغرىقنى چىداپ، مۇشۇ بېشىمىزدىكى دەردنى يوقىتىۋېتەيلى دەيدىغان چۈشەنچىمۇ بار. خوش، خوش. ھەمدە خىتايغا تاپشۇرغان تەقدىردە، بەلكى خىتايغىمۇ يېقىن، ياخشىچاقلىق قىلغان بولىدۇ. بولۇپمۇ ما 2-ئاينىڭكى بېشىدا تايلاندنىڭ يېڭى سايلانغان باش مىنىستىرىنىڭ خىتاي زىيارىتى باردى. شۇ زىيارەتتە خىتايغا تەسلىم بېرىش مۇمكىن بىر ھەدىيە قىلىپ، شۇ. بېرەرمۇ خىتايغا؟ دەيدىغان بىر ئەنسىرەشمۇ بولمىدى ئەمەس، يەنى بولدى. شۇنىڭغا بۇ تايلاندنىڭكى، تايلاند ھۆكۈمىتىنىڭكى تاللىشى ئاشۇنداق. ئۇيغۇرلار تەبىئىيكى مۇشۇ بىرىنچى ۋە ئىككىنچىسىنى تاللىغۇسى كېلىدۇ، ئۈچىنچىسىنى تاللىغۇسى كەلمەيدۇ. ئەمما بۈگۈنكى خەلقئارا ۋەزىيەتلەر بۇرۇنقىدەك ئەمەس. جىق ئۆزگىرىشلەر بار. بىزنىڭكى ئويلاپ يېتەلمىگەن، كۆرەلمىگەن، قولدا تۇتالمىغان بەزى ئۆزگىرىشلەر بولۇۋاتىدۇ. بۇ ئۆزگىرىشلەر بۇ تايلاندتىكى ئۇيغۇر مەسىلىسىنىمۇ كۈن تەرتىپتىن يىراق تۇتۇشقىمۇ سەۋەب بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭغا بۇ ئۇيغۇر تەشكىلاتلار، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدەك دۇنيادىكى چوڭ-چوڭ ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، ئىسلام بۇ ھەمكارلىق تەشكىلاتلار بىلەن بىرلىكتە بۇلارنى تايلاندتىن چىقىرىۋېلىش ئەڭ مۇۋاپىق بىر يول دەپ ئويلايمەن ئەمدى.